مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ بلوچستان ءِ تہا انچوش کہ بی وائی سی ءِ قیادت ءِ سر ءَ کریک ڈاؤن ءَ چہ پد کہ بی وائی سی ءِ سجہیں قیادت گرفتار کنگ بوت اور باقی کیسز کہ بچتگ اتاں، ڈاکٹر صبیحہ اور ایندگہ، آیاناں وارنٹ کنگ اور آیانی گسانی سر ءَ چاپہ جنگ و آیانی مردماناں برگ و اریسٹ کنگ، بزاں کہ اجتماعی کلیکٹیو تو گوشے کہ پنشمنٹ دئیگ سجہیں بی وائی سی ءِ ممبرانی سر ءَ کہ قیادت ءِ سر ءَ، درستانی سر ءَ چہ بوگ ءَ آیا۔ پدا ایشی ءَ چہ پد بی این پی ءِ کماش واجہ سردار اختر جان ءَ یک کالے دات، ننگ و ناموس ءِ کالے دات۔ مرچی پدا واجہ سردار اختر جان مینگل ءَ وتی یک پریس کانفرنسے کرت و وتی ہما پروٹسٹ ءِ جند ءَ را ہلاس کرت و گوشتی کہ ما جدا جدائیں حلقانی تہا پروٹسٹ ءَ کنیں، بلے ہما ساری ءَ کہ ہرچ گپ اتاں، ہما نعرہ اتاں، ہما سلوگن اتاں، آ درا یکدم ایر کنگ و گار کنگ بوتاں۔ اور دومی نیمگ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ سر ءَ اور ایدگہ مردمانی سر ءَ 3 ایم پی او سیکشن ءِ جنگ اور آیاناں نفسیاتی اور جیل ءِ تہا ٹارچر کنگ، آ درا جدائیں قصہ آں۔ بلے مرچی ما گپ کناں کہ بی وائی سی ءِ فیوچر چون بیتیں اور بی وائی سی آیا یک اتفاقی چیزے یا کہ سردار اختر مینگل ءِ ہنیگیں جلسہ ءِ مز کئے رسے، آیا سرکار ءَ رسے یا کہ سردار ءَ رسے؟ گڑا سردار صاحب پرچہ وتی گپانی سر نہ اوشتات و ادا یک سیاسی یوٹرنے تو گوشے کہ زرتے کہ وتی گپ یلہ داتنت اور پدا وتی رنگ و دروشم ءَ بدل کرتاں، گوش بقول ہمائی ءَ۔ بلے مرچی ما ہمے حوالہ ءَ اوورآل گپ کنیں بی وائی سی ءِ سر ءَ، بلوچستان ءِ حالتانی سر ءَ کہ مئے مہمان واجہ حفیظ حسن آبادی، کہ حفیظ حسن آبادی وت یک نبشتہ کارے و یک شاعری ہوں کن، ڈرامہ ہوں نبشتہ کن و بازیں ادب ءِ تہا ہوں آئی تعلق ہستیں اور ایشی ءَ چہ ابید یک سیاسی تجزیہ نگارے اور سیاسی مضمون ہوں نبشتہ کن۔ گڑا ہمے سجہیں حالتانی سر ءَ، بی وائی سی ءِ کریک ڈاؤن ءِ سر ءَ اور بی این پی ءِ پروٹسٹ ءِ سر ءَ اور بلوچ ءِ ہنیگیں جاور حالانی سر ءَ اور ریاست ءِ پاکستان ءِ ہما نیت ءِ سر ءَ کہ آ چے وڑیں رویہ آں گوں بلوچ ءَ داری اور کجام چم ءَ بلوچ ءَ را انو چارگ ءَ اور زی چارتگی، اے درہیں سرحالانی سر ءَ مرچی ما گپ کناں گوں واجہ حفیظ حسن آبادی ءَ۔ جی، دروت ءُ درہبات حفیظ صاحب، تئی منتواراں کہ تو آتکے مرچی گدان ٹی وی ءَ مارا شرف دات و وہد دات و۔ لک منت۔ جی، مرچی ما چوناہا باز چیزانی سر ءَ تئی پوسٹ ہم ونتگاں۔ تو ہر وھد ءَ نبشتہ کارے واستہ سیاسی حوالے ءَ تئی ایکٹیویٹیز است۔ مرچی ما گیشتر گپ کناں مئے کرنٹ ایشوزانی سر ءَ، گیشتر بی وائی سی حوالے ءَ اور بلوچستان ءِ بوؤکیں حالاتانی سر ءَ کہ چے چے بوگ ءَ ایں اور چے بوتا اور چے بیت ایں اور کنگ ءَ ایں کہ نوں بندات ایش کہ بی وائی سی ءِ سر ءَ کریک ڈاؤن ءَ چہ پد بی وائی سی ءِ قیادت درا بند بو۔ نوں یک گپے بنیاد ءَ من ترا جست کنی کہ ماہرنگ ءِ اور بی وائی سی ءِ سر ءَ کریک ڈاؤن ءِ اور آنی ہمراہانی بند کنگ ءِ بنیادی مقصد چی اتاں؟ اے مطلب ماہرنگ ءِ گوں شروع ءَ چہ ہما وتی مطالبہ آنی ہما اتاں، گپش ہما اتاں، دگہ نوکیں مطالبہ ڈیمانڈ دیما نیارتگ۔ ایشی سر کمو بنیادی مقصد سر بگوش اور پدا کمو دیمتر۔ یک رندے پدا منتوار کہ تو منا لوٹائینت و منا وتی ہیالانی درشان کنگ ءِ موقع رسی۔ چوش انت کہ بی وائی سی ءِ سرا کریک ڈاؤن اتفاقی چیزے نہ انت۔ آئی ریاست ءِ بازیں سبب است، بلے یک دو ما ادا مینشن کنی۔ اولی ایش انت کہ بانک نامینیٹ بوتہ پہ نوبل انعام ءَ۔ اے کیس کہ استیں ہر حساب ءَ پاکستان ءَ را خراب کنگی۔ خراب لگ ءَ۔ تانکہ اودا انچیں رپورٹ بدن کہ اے مردم کہ شما ایشرا نوبل ءِ واسطہ نامینیٹ کرتہ، اے ادا کرائم ءِ تہ ملوث انت۔ و کوشش ہم ہمے کنگ ءَ انت و انچیں کیس ہم جتہ و انچیں دفعات ہم جنگ ءَ انت۔ شاہی ہمے ظاہر بیت کہ اودا ظاہر بیت۔ بلے کہ من تو زاناں کہ بانک ءِ مقصد پرامن بوتہ و اے جہد پرامن بوتہ، تننگا اے تیوگیں بی وائی سی ءِ ہچ یک بقول پاکستانیانی گملہ ءَ نہ پروشتہ۔ تو اے وڑیں ءَ را گوں گناہ جرمان ملوث کنگ صرف پاکستان ءِ خواہش بوتہ کن، دگہ ہچ نہ۔ اولی مقصد آئی ہمیش انت۔ دومی مقصد ایش کہ بی وائی سی کنٹرولڈ نہ انت۔ بی وائی سی ایدگہ ہرچی کہ سیاسی تنظیم ءَ یا آرگنائزیشنز ءَ، جماعت ءَ، پارٹی ءَ، اے درا کنٹرولڈ انت۔ گوں ایشاں ریاست ہر وڑا گپ و تران کرتہ کن، ایشاں گوں ایشاں داد و گپت کرتہ کن۔ بی وائی سی واحدیں آرگنائزیشن انت کہ آ کنٹرول ءَ نہ انت و آئی مطالبہ ہما انت کہ ریاست آواں پورا کرت نہ کن۔ ایدگرانی کہ پارٹیانی کہ مطالبہ ہاں، ایشانی مطالبہ ہمیش انت کہ یک مطالبہ ءَ کن پہ بلوچ ءِ وش کنگ ءِ خاطر کہ من تئی حقانی گپا جنگ ءَ اوں یا تئی زیانیں مردمانی ودی کنگ ءِ گپا جنگ ءَ اوں، گپا جنت و شہ اے گپا و پد آ 6 ماہ 8 ماہ گار بیت۔ روت ہمے گپ ءِ بدل ءَ وتی یک پرمٹے پاس کنانی، وتی گھنٹے گی یا دگہ یک مفاداتے گی، نوکری چارگی پدا بائشکا یا دگہ انچیں مفاداتے گی، تو آئی و سرکار ءِ داد و گپت ہست انت۔ گوں بی وائی سی ءَ داد و گپت نیست انت۔ و بی وائی سی مخلوق ءِ تہا انچو مقبول بیانے کہ اے تمامیں ہرچی کہ سیاسی جماعت آں، اے غیر متعلق بیگا۔ ایشانی ہما حیثیت، اہمیت کہ ہست ات، آ اہمیت ختم بوتت۔ نوں ریاست ءَ را یک انچیں کارے کنگی ات کہ ایشی اہمیت ءَ کہ گوں ایشی ہست انت، ایشی اہمیت ءَ، ایشی مقبولیت ءَ، ایشی جندے خلاف ءَ استعمال کن و دگہ یک انچیں قوتے دیما بیار کہ آ ہما پیش ءِ وڑا ہما کنٹرولڈ، مطلب، پوزیشن ءِ تہ بہ۔ تو اے حساب ءَ لازم ات کہ آواں بگیرت و پدا واجہ اختر مینگل ءَ لانچ کناں دوارگ۔ حالانکہ آ کونیں چی سیاستدانے، بلے آ اعتبار ایشانی نوں ختم بوتہ۔ آ اعتبار کہ پیش ءَ بوتہ، آ نہ انت۔ سیمی اوشا مچاں مزنیں گپ ایش انت کہ ریاست ءَ گندگ ءَ ات کہ اے نوں سک دیما روگ ءَ انت۔ و خاص کر اے آخری واقعہ کہ بوتاں، اے لاشانی، 34 لاش کہ پدا بی بی سی ہم رپورٹ دا کہ پدا اسپتال ءَ سر نہ بوتگاں و پدا ایشان کہ کاسی قبرستان ءَ کل کرتاں۔ چہ ایشانی قبر کنگ ءَ پد زانگ بو کہ ایشان ءَ کچکاں کشتا، چوٹینتا، وارتا۔ تو اے یک انسانیت سوزیں واقعہ ات۔ و آئی کہ بانک ءَ اے کیس زرتت، اے کیس پاکستان ءِ خاطرا یک پاہو ءِ لوپ ات۔ پرچے کہ اے ثابت کنگی بانک ءِ چی ہمیش ات کہ ایشاں ثابت کن یا بی وائی سی ءِ کہ اے مردم کئے انت۔ پرچے کہ زیانیں مردمانی سیاد وارثاں آ پہ وتی مردماں پریشان انت۔ آ ہر مردمے کہ لاشے کپی آ گوش بوت کن مئے مردمے بی، بوت کن کہ مئے مردمے، بوت کن مئے مردم نہ بی، آ تچان ءَ وترا کوئٹہ سر کناں، وتی مالے بائے کناں یا وام کناں، شام کناں، وترا تہ کوئٹہ سر کناں۔ نوں تہ 34 لاش آورت دور داتہ تو گوشے اے سرمچارانی انت۔ تئی مقابلہ گوں سرمچار ءَ تما وخت ءَ کہ آرا ساہ سک ات۔ اگاں آ جنگ بوتہ، شد و پد تہ کہ استیں تمام اسلامی، بین الاقوامی تمام قانونانی مطابق ءَ تہ آئی ڈیڈ باڈی ءَ کہ استیں آئی مردمانا دستا دے و تہ آئرا چیر دے، شپے تاریکی ءَ برے قبر کنے و روئے و نہ مننے کہ من کرتگاں۔ تو اے حسابا ڈاکٹر ءَ کہ کیس ءَ را زرتگ، اے کیس ءِ دیمتر ءَ روگ ءِ باز امکان است اتاں۔ آئی ایشی کہ آ دشت ءِ قبرستان ءَ، ادا صدانی حساب ءَ مردم قبر انت کہ کس نہ زان کئی انت۔ اگاں تہ ایشی ڈی این اے کنگ ءَ کامیاب بوت ئے، اگاں تہ اے مسئلہ ءَ را صحیح معنی چست کرت تو تہ یک نتیجہ ءَ رسیں، تو پدا آ صداں مردم کہ اودا قبر انت، آ درستانی ڈی این اے کنگ کپت۔ تو اے تمامیں معاملاتانا گڈوڈ کنگ، ایشانا مخلوق ءِ چماں اندر کنگ لازم ات کہ یک انچیں چی کنگ بہ بی کہ آ کریک ڈاؤن ءِ شکلا بہ بی بی وائی سی ءِ۔ و پدا بی وائی سی ءِ کہ ریئیکشن آئے کیت چہ مردمانی نیمگا، رد عمل کہ کیت، سرکار ءَ زان کہ اے سک سخت بی۔ رد عمل سخت بی۔ و رد عمل ءِ سخت بئیگ ءَ ہر وقت ءَ سرکار ءَ را واجہ اختر مینگل کار داتہ۔ واجہ نواب اکبر بگٹی کہ شہید بو، مثلاً نواب اکبر بگٹی کہ شہید بو، آئی پد آئی جندے بچ زندگ سلامت جمیل اکبر بگٹی گوں اسپیتیں ریشاں کماشیں مردمے، باعزتیں مردمے، آ تمندار ءِ زاگ زندگ ایں، سلامت ایں، کوئٹہ ءِ تہ موجود ایں، اختر مینگل رو پرئی چی کن، غائبانہ نماز جنازہ کن۔ اگر اے سوج کا بابا، اے جندے وتی وارث نشتہ، آ غائبانہ نماز جنازہ نہ کتا، کجا چیا غائبانہ نماز جنازہ کا؟ او تو ہما مردم ہے کہ تا آئرا گو کہ اودا ڈیرہ بگٹی ءَ یک تیرے اگر چلی تو ادا ما جالوان آئی جواب دی، تو آئی جواب نہ دا۔ و تا آ کہ زندگ ات، آئرا گو کہ میں کمبل کو چھوڑتا، کمبل مجھے نہیں چھوڑتا۔ و نوں تہ پرائی نماز جنازہ وانے، آئی زندگ زاگ موجودگی ءَ کہ زاگ ءَ پرائی نماز جنازہ نہ وانی، پرچے کہ دود ہمیش انت کہ تنکہ تہ لاش نہ دیستہ، تہ نماز جنازہ یا چویں چیز رسم نہ کنے۔ و ترا یاد انت کہ واجہ نواب صاحب ءِ، نواب خیر بخش کہ دک مردم شتاں، واجہ بالاچی شہادت ءَ، تو آئی گو من پرس نہ داری۔ پرچے من نہ داری؟ پرے خاطر کہ من لاش نہ دیستہ، من لاش نہ دیستہ، من چون پرس داری؟ تو ادا اے واجہ کارا پرائی پرس داشت و چی کو، غائبانہ نماز جنازہ کو۔ دومی رندا دومی رندا ہر وختے کہ بانک ءِ اسلام آباد ءَ چے کہ باز بوسٹ بوت و مخلوق ءَ زرت و درا میڈیا و انکوانکو جنکانش جت انت و پاکستان رسوائی ءِ نیمگ ءَ روگ ءَ ات، کنٹرول نہ بگ ءَ ات، ایشی دوارگ وتی گورنر ءَ را دیم دات۔ و بوت کن ہما ریکارڈنگ بہ بی گوں شما کہ آئی تہا واجکار گوشی کہ وتی گورنر ءَ گوشی کہ من ادا نوں مئے سینٹر کمیٹی ءِ فیصلہ بوتا، تئے گورنر صاحب روئے، تئے مسئلہ حل کنے، اگہ اے مسئلہ حل نہ بوتا استعفا دے کائے۔ گورنر صاحب شت، پدا یہ ہم استیں ریکارڈ ءِ تہا کہ بانک ماہرنگ آئرا گوشی کہ تہ شمئے نیمگا ٹوکا ئے، شمئے نیمگا گپا ئے یا شہ سرکار ءِ نیمگا؟ مطلب ہمینکا مشکوکیں وڑ یا شہ سرکار ءِ نیمگا رو کہ ایشرا یک نیمگا بدبائینی، دومی نیمگا کریڈٹ بگریں کہ مخلوق گوشی کہ مسئلہ رے ایشی حل کو۔ تو آ واجکار نہ استعفا دا، نہ مسئلہ رے حل کو۔ نوں ادا ہم مخلوق جذباتی بئیگا ات، نوں آ جذباتانا کنٹرول کنگ ءِ خاطر ادا دگہ یک باز اہمیں چیزے آیگا منی ذہن ءَ، ایشی کہ بانک ءِ گرگ ءَ پد یا کریک ڈاؤن ءَ پد تیوگیں بلوچستان ءِ تہ، تیوگیں بلوچستان ءِ تہ ہرچی کہ ٹوٹویں شہر اتاں، تمامیں شہراں جلسہ جلوس بو، احتجاجی مظاہرہ بوتا۔ کہ اگہ ایشانی یک جاگہ کنے بگوشے تو گوشتہ کنے کہ لکھاں مردم ڈنا دراتا۔ اور سرکار ءَ را اصلا ترسینت ہمیشاں کہ یہ لکھاں مردم ڈنا دراتا و مروچی ایشانی 5 رو 10 رو اگہ گوزی پدا یہ راہاں بند کناں۔ تیوگیں بلوچستان ءِ شہ ڈالبندین گرے تا گوادر ءَ گرے، شہ پنجگور تا خاران تا نصیر آباد تا حب و کراچی ءَ، اے تمام ہمینکہ واسٹیں، ہمینکہ تالان بوتگیں چیزے کہ اے پدا کنٹرول نہ بی۔ تو کنٹرول کہ نہ بی گڑا ایشی لازم ہے کہ ایشرا یک جاگہ مرکوز کن۔ مرکوز کنگ ءِ خاطرا طاقت واجہ اختر مینگل ات کہ آئی مردمانا آسرا دا کہ من لکپاس ریں یا ما کوئٹہ ریں، یہ مسئلہ حل کنی۔ مردمان آ نیمگا آوانی دلگوش شہ وتی جلسہ و جلوساں کہ پیشا بی وائی سی کنگا ات، آ تمام دلگوش گونیشی بو کہ اے واجکار کہ شتہ، اے سردارے، تمندارے، سابقہ وزیر اعلیٰ ایں، و یہ کہ مسئلہ زوری گڑا یہ مسئلہ بغیر میگا حل کنت۔ اصلا ایشرا مسئلہ حل کنگی نہ ات۔ ایشرا صرف اور صرف ہما جذبات کہ مخلوقانی چست بوت اتاں و یہ ہرچی کہ شہران تمام بلوچستان ءَ کہ جلسہ و جلوس بیگا اتاں، اے کنٹرول کنائینگی اتاں۔ تو اے کنٹرول کنگ ءِ خاطرا اے واجکارا را دیمش دا تنکہ آ تیوگیں بلوچستان گوں ما کنٹرول نہ بیت۔ نوں اگہ یک مردمے یا یک گروپے کہ دستا بی پدا گناہی کنٹرول ہم بی۔ و ایشی مستریں دگہ یک چیز است تا ایش کہ اگہ بی وائی سی خاطرا، بانک ماہرنگ خاطرا بلوچستان مردم در کائیں و آ اختر مینگلی قیادت ءَ قبول کن، تو پدا مارا موقع رسی کہ واجہ اختر مینگل ءَ دیما کناں و بانک آئی پدا بی۔ سیمی و چارمی اگہ تو گوشت کنے کہ یک دگہ مسئلہ ایش ات کہ 8 روچا و پد آئی اعلان کو کہ من چی کنی، لانگ مارچ کنی۔ آئی ایش ات کہ تنا وقتا ریاست ءِ وتی خواہش ہمیش ات یا آوان ہمے حساب جتت کہ تنا وقتا دو کار کناں۔ یک کار ایش انت کہ آئی تمام قیادت گرگ بی و یا قیادت انچو مجبور کنگ بی، قیادت چیر بی تو تمام میدان پہ اختر جندا خالی بی۔ دومی ایش کہ اے 8 روچ کہ گوزی، اے 8 روچ ٹارچر ایگا، عذاب ایگا، اذیت ایگا۔ اے دورانا ماہرنگ پرشی، ماہرنگ و ماہرنگ مردم پرشاں و ہما چیزے کہ ما لوٹاں تو ہما معاہدان آ کنت، ہما کاغذ کہ مارا دستخط کنگی، آواں دستخط کن و اے وڑا ماہرنگ ہما جاگہ کہ ہما لیول ءَ کیت کہ اختری لیول ایں یا واجہ ڈاکٹر مالکی لیول ایں یا دومی لیول ایں، مطلب ایش کہ مئے پابندیاں قبول کن، اور کیں گپ جن و نہ راہ بند کن، نہ جلسہ جلوس کن، نہ وتی مطالبانی سرا ضد کن، انچو کہ اے واجہ کار کنگ ءَ ایشرا سیاسی عمل گوشاں۔ تو آ ہم ہمے وڑ کن۔ تو اے دوئیں کہ برابر باں، بانک ءَ ما دئیں الہ۔ بانک ءَ الہ دئیگ بو، بانک ءَ مال کرتا دستخط کہ یہ کاراں نہ کن۔ و نوں اختر اے کارا را کہ کرتا، اختر ء تمام کریڈٹ رسی کہ اختر اے زالبولان یلہ داتنت و شہ اختری وجہ ء اے مئے ننگ و ناموس بقول آئی ء کہ چے کرتا، اے ننگ و ناموسان آزادی رستہ۔ تو قیادت بلوچستان ء وقتی طورا بہ بی یا ہر وڑا کہ بہ بی، گڑا شاہ، مطلب انچیں مردم کہ گناہ ہچ گپ بوت نہ کن، انچیں مردمے دستا کیت کہ آ گما مدام گپ کرتا و گناہی گپ و رپ بوت کن۔ اے آئی بنیادی سبب اتاں۔ پہ دگہ یک چیزے اندر تو درمیان جگوں کہ شروع ء فرض کر بی وائی سی کہ احتجاج کہ بوگا یا ہمے لاشانی سر بوگا یا پدا شے اختر مینگل زی کہ ہتاں، بی این پی ء وتی کہ پروٹسٹ کہ کال دا، گڑا قصہ کم ٹویسٹ بو، پدا لاشانی گپ گار بو اور ہما زندگیں پد مخصوص مردمانی پتہ ایون کہ دیما پریس کانفرنس ء مرچی مشارگ ء تاں واجہ مینگل صاحب ء گا آ گوشگیں کہ ڈاکٹر ماہ رنگ بشمول خواتین، مطلب صرف خواتین نام ء گرگ ء ایں۔ نوں اے ہما کہ لاشانی قصہ ء ٹویسٹ کنگ ء ہوں یک عملے بوتگ گوں کہ فرض کپ نوں زندگی نہ گپ ء۔ من عرض کناں، اے ہما چیز ات کہ اگہ ایشی سرا صحیح کار بوتیں، ایشی سرا صحیح آ ترسگ ات پاکستان شمے چیز ات کہ اگہ ایشرا صحیح معنی زرتش و اگہ بانک کامیاب بو، اے مردمانی ڈی این اے کنائینگا، ایشانی شناخت کنائینگا، تو پدا آ دشت ء کہ اودا صداں مردم قبریں، آ درا کشگ کپاں، درائینانی چی ڈی این اے کنگ کپی۔ تو اختر کہ آورتگ ات، اختری یک سبب ہمیش ات کہ ما عرض کو، و ہمے خاطر انچو کہ تا صحیح گوشگ ء کہ واجہ اختر مینگل یہ 20 روچ کہ نشت، یہ 20 روچے تا یک رو اے مطالبہ رے نہ کو۔ حالانکہ آ اے گپا گونڈوئیں زاگے زان کہ بانک گرگ بوتہ پرچی؟ بانک ء مطالبہ چی؟ اگر تہ بانک ء مطالبہ ہاں پورا نہ کنے، بانک باندا در ات۔ پوشی دوارگ ء وتی ہمے مطالبان دیما ایر کن۔ اگہ اے مطالبان دیما ایر کن، دوارگ رو جیل ء، گڑا چون کنے؟ تو اے حسابا پدا، اصلا حفیظ صاحب، ہمے جلسہ رقم پدا بی وائی سی حوالے گپ کناں۔ جی۔ بی وائی سی حوالے پدا رندا کمو گپ کناں، بلے انی ہمے کہ ما پروٹسٹ کہ یلہ دئیگ و پادا آیگ و نندگ و آیگ ایشی گپ کناں۔ یکے اے واجہ مینگل صاحب ء پروٹسٹ ء جند ء را ننگ و ناموس ء نام داتگ۔ مطلب ننگ و ناموس ء نام آئی داتگ ات اور پدا حالانکہ بلوچستان ء اگاں تو چارے یا کہ بلوچ جہد ء چارے، آ نوں مطلب جینڈر ڈسکریمنیشن اودا ہلاس انت نا، اودا نوں فرض کا اگاں تو چارے قیادت ہوں کنگ ء بوتگاں، کریمہ زی بوتگاں، یا کہ ما نوں ہر رنگ اوورآل درستانی مطلب قیادت کنگ ء۔ پدا جینڈر ڈسک چہ تو ساری یک مسئلہ بلوچستان یونیورسٹی ء تہا بو کہ ہاسٹلانی تہا کیمرہ جنگ بو۔ 500 جنکانی ویڈیو بوتاں، بلیک میل کنگ بوتاں۔ پدا اے ہوں ڈائگنوز بو، اے ہوں قصہ در ات کہ سئیں مردم شہ وی سی ء دفتر ء چہ آپریٹ کنگ بوتگاں اے چیزانی سرا۔ اودا ننگ و ناموس ء سرا بیان ہی نہ ات اور ادا اے ننگ و ناموس ء مسئلہ ایں۔ اصلا کہ استیں، گپ چہ دگری۔ گپ ایشی کہ سردار صاحب بوت کہ سردار صاحب ء جندا را منا نہ لگی کہ انکسیں ٹو چی بہ بی، ویژن بہ بی۔ دگہ مردمے ء گوشتگ کہ اے چیزے کہ تا گوشگ ء ایشرا گوشن ہوشیاری، ایشرا گوشن مکاری، مخلوق ء احساساتاں گوں گوازی کنگ۔ آ زان بلوچ زالبول ء باروا سنسیٹیو انت۔ اگہ تہ ایشرا ننگ و ناموس ء نام ء دئے، گڑا مردم گیشتر کاینت۔ حالانکہ گپ ہما انت کہ تہ گوشت، نون بلوچ ء جہد ء تہا اے ہچ ڈسکریمنیشن نے کہ مردینے، زالے، ء زالبول وت گوشاں۔ جنین جنگا انت، تئی کوہاں جنگا انت۔ ہاں، جنگا انت، ساہ دیگا انت، جان دیگا انت، آ تگہ گوشے کہ آ جنکانی گپ اصلا کہ استیں، ایشرا گوشاں، عامی الفاظاں تہا اے کہ استیں ایموشنل بلیک میلنگ انت، قوما را بلیک میل کنگ۔ اے نامے سرا کہ ننگ ناموس ء گپ انت۔ حالانکہ انچو کہ تگو دا 500 جنکانی کہ چی بوتہ تا ہم ننگ ناموس ء گپ انت۔ جنکے شہ کوئٹہ گوں زاگاں، گوں دو گونڈوئیں زاگاں، مستریں بچک ء منی خیال شی عمر زیادہ زیادہ 10، 11 سال ات، جنکو ء 7، 8 سال ات، جنک ء نام منی خیال شی نور خاتون ات۔ آئرا شہ کوئٹہ چست اش کو، کوئٹہ یونائیٹڈ ہوٹل ء۔ ہچ کس ء ننگ و ناموس ء چی نہ کو، گپ نہ جت۔ ادا چی ء آواران ء جنکی نجمہ ء غریب ء را انچو تنگ اش کو کہ آئی خودکشی کو۔ و درا کیس مخلوق ءِ دیما ات، بلے کس ءَ گپ نہ جت کہ چہ ننگ و ناموس ءِ گپے۔ دگہ اے وڑیں بازیں کیس ماہل بلوچ ہم برگ بو۔ ماہل بلوچ ءَ ہمے وڑا چست کرتہ و برتہ، کس ءَ چی نہ کرتہ۔ یک دگہ گپے باز اہم ایں کہ اے تاریخی گپے و ایشرا باید بلوچ بزاناں۔ بلوچ ءِ تہ ننگ ناموس سلیکٹیو نہ انت۔ بلوچ پہ ننگ و ناموس ءَ سلیکٹیو نہ انت کہ اے فلان مردم انت، ایشی ننگ و ناموس ننگ و ناموس انت، اے فلانی جنک ءِ ننگ و ناموس ننگ و ناموس نہ انت۔ بلوچ ءِ ادا ہر بلوچ ءِ جنک آئی عزت انت۔ تاکہ استیں اگاں سلیکٹیو بئے، خالی پما مردم ءَ کہ آئرا تہ زانے فالوور استیں، تہ زانے پرائی نام ءَ مردم درکائیں، تہ زانے پرائی نام ءَ تہ جلسہ جلوس کرتہ کنے، اے منافقت انت۔ اگاں ترا کہ استیں بلوچ ءِ واقعی غیرت ءِ گپ انت، تہ ہما کہ تہ 500 ءِ کہ تہ نام گپت، اودا تہ چی کو، ایکشن ءَ زو۔ نجمہ را کہ گوں چیا زاگان چست کرتہ تہ اودا ایکشن ءَ زو۔ آ دومی نور خاتون ءَ چست کرتہ تہ برتہ ادا تہ ایکشن ءَ زو۔ ماہل ءَ چست کرتہ برتہ تہ اودا ایکشن ءَ زو۔ و مری بگٹی ءِ علاقہاں و صدانی حساب ءَ چوشیں کیس بوتگ۔ بہادر خان یونیورسٹی ءَ بو گوں ہمے وڑیں اسکینڈل۔ رپورٹ نہ بوتگ۔ مطلب ایش انت کہ یک گپے باید بزاناں کہ بلوچ ءِ کوڈ آف کنڈکٹ ءِ تہ سلیکٹیو غیرت نہ انت۔ بلوچ ءِ غیرت غیرت انت۔ ہر بلوچ ءِ غیرت غیرت انت۔ تو ادا کہ است اے واجکار کہ اے وڑیں چی داتا، آ ایموشنل قوم ءَ را بلیک میل کنگ ءَ کہ قوم منی پدا بئے۔ و اے جنک ءَ و دومی اے ہم است کہ آ و ڈاکٹر مالک صاحب بار بار گوشاں کہ اے جنکاں یلہ دے، اے جنکاں یلہ دے۔ آ مطلب پیش دارگ لوٹاں کہ اے قیادت نہ انت۔ قیادت انگہ ما ایں۔ من ڈاکٹر مالک قیادت اوں، او اختر مینگل صاحب قیادت ایں، ثناء اللہ زہری قیادت ایں، اسرار اللہ زہری قیادت ایں، اے قیادت ایں۔ اے عام جنک ایں، اے انچو اور کہ لہتیں گپ جن، ایشان خاصیں حیثیت و اہمیت نہیں۔ اے کہ استیں بالکل ہما چیزا پیش دارگ لوٹی۔ بلے کہ ما گوشاں، پچی کہ تہ دیستہ پاکستان ءِ ٹی وی انت، اکثر ایشاں چی کن کہ شما کجا گار بوت و اے دیما آتا۔ ایشاں مخلوق لیڈر منگ ءَ۔ تو اے گپ پراوان ناقابل قبول انت کہ مخلوق، پاکستان ءِ اسلام آباد والا ہمے سرپد بیگ ءَ کہ بلوچستان ءِ لیڈر مروچی ماہ رنگ انت۔ نو آ ایشرا ثابت کنگ ءَ چے کہ ماہ رنگ ہم جنکے و لیڈرشپ انگت ءَ گوما گون۔ دومی نیمگ ءَ پہ تو چارے گپاں چہ کمو دیمترا کہ ہمے کسہ کنگ ءَ کہ اختر مینگل آہت اودا گوں وتی پارٹی ءَ گوں ایندگہ مردماں دھرنا ءَ دا، دھرنا ہلاس بو، بقول تئی ءَ وتی مطلب بازیں ما پوسٹ ونتگاں اور تنو تو گپ ءَ کہ یک ڈرامہ ءَ کہ یک مطلب یک زور کنگ بوتگ ءَ۔ گڑا ہمے ڈرامہ و فلاپ بو، گڑا ما ادا چے مطلب نہ سردار ءَ پاگے سرا رسے، نہ کہ ریاست ءَ چیزے رسے، چی بوت اشی؟ باز، باز، باز اہمیں سوالے۔ چوش انت کہ پہ بلوچ ءَ اے واجہ ءِ ڈرامہ تباہی و پہ سرکار ءَ نسبتاً کامیابی، مکمل کامیابی نہ بی، پرچے کہ آئی گوں اے تنا جاگہ واجہ اختر مینگل ءِ کیس ءَ با کہ کئیرا ماہ رنگ ءَ ریپلیس کن، آ پوزیشن نہ یات، اینکہ کامیابی نہ بو۔ بلے اینکہ کامیابی بو کہ پیشا تیوگیں بلوچستان ءِ یک یک شہر ءَ شاید انچو کہ سلام عرض کو، شہ مشرق ءَ بگرے تہ مغرب ءَ، شمال ءَ بگرے تہ جنوب ءَ، تیوگیں بلوچستان ءِ 30 30 شہران یک روچ ءَ تہ مخلوق ءَ جلسہ جلوس کرتگ۔ اے جلسہ جلوسانی ہما فلو ءَ آ پرشت و تمامانی دیم کو اختر مینگلی لکپاسا بو۔ اے آئرا کامیابی رست۔ دومی کہ استیں، اے تیوگیں دوران ءَ، اے 20 روچ ءِ تہا اے گپا باور کن کہ اگر اختر مینگلی اے جلسہ و جلوس مہ بوتینا، اے 20 روچ ءِ تہا بلوچستان ءِ تہ ءَ مکملیں جلسہ و جلوساں یک انچیں انٹرنیشنلی توارے چست کنائینتیں کہ پاکستان ءِ واسطہ ناقابل قبول ات و ناقابل برداشت ات و آئی ءَ را کنٹرول کرت نہ کت۔ نو اے کم از کم ایشی ءِ کار کو۔ سیمی، شہ ماہ رنگ و شاہی مردمان و شاہی اصلی ایں ایم ءَ، شاہی اصلی مقصد ءَ مخلوق چپ بوت۔ تیوگیں میڈیا، پاکستان ءِ تمام میڈیا، حالانکہ گپ ماہرنگی بیگ ءَ انت، لیکن ماہرنگی جندا نشان نہ دات، ماہرنگی گپاں پیش نہ داری۔ و ماہرنگی باروا سردار واجہ اختر جان مینگلی گپاں پیش داری کہ ہر تقریرے کہ کننت ایشاں ووٹانی تہا دھاندلی بوتہ۔ اے فارم 47 والا فلانا بابا، اے مردمانی کہ برتگ انت، ایشانا گوں فارم 47 ءَ چی کار؟ تو وتی مسئلہ ءَ کارے، ہر چیزا کارے گوں فارم 47 ءَ چی کنے، فٹ کنے۔ تو اے وڑا اے حسابا سرکار ءَ را کامیابی رس کہ مخلوق ءِ توجہ شاہ نیمگا، بقول اردو والانی ہٹت و سردار ءِ نیمگا اے تمامیں توجہ بوت۔ اے آئرا کامیابی رست و سردار ءَ را ناکامی نہ رست۔ سردار سرکار ءِ دا کامیاب بوت۔ سرکار ءَ ہما کہ ٹاسک داتگ ات، سرکار، سردار کامیاب بوت۔ و سردار ءَ را تو اے گپاں منی من ئے کہ آؤکیں وقتاں، چاہے آؤکیں الیکشن بہ باں یا پچی تیاری انت کہ سالے دو ءَ پد بلکہ الیکشن بہ باں، ایشانا اودا ایشرا اکوموڈیٹ کناں، اے بلائیں کارے کہ ایشی کرتہ، بلوچ ءَ را نقصان بو۔ بلوچ ءَ را نقصان اے بو کہ بلوچ دوارگ یکجہ بوتت، منظم بوتت۔ بانک ماہرنگی جندا و پدا آئی روگا گوں جیلا ءَ گوں سنگتانی قربانی ءَ بلوچ ءَ را دوارگ منظم کو، یکجہ کو۔ ایشی آ فلو ءَ را پروشت۔ اے حساب ءَ پہ بلوچاں یک تباہی یے، یک ایشی ءَ۔ حالانکہ بلوچ نوں باز منظم بوتہ، بلے پدا ہم بدقسمتی انچیں مردم ہستاں کہ تہ اے گپاں گوشے کہ واجہ اے مردکار وقتی صورتا اے ڈرامہ کنگ ءَ انت، بجائے ایشی کہ تئی گپا گوش داراں و سرپد بئیگ ءِ کوشش کناں، برتہ ناراض باں۔ پرچی کہ آ وڑا کہ تہ سیل کنے مسئلہ ءَ، آ سیلے نہ کننت۔ و ایشانی بدقسمتی دگہ است انت۔ شمس جان، اے حالت ءَ کہ تجزیہ کناں، ایشانی تجزیہ غلط انت پرچے؟ و ایشانی ہما کہ اندازہ جن، اندازہ غلط پرچے بی؟ پرے خاطرا کہ اے صرف اور صرف وتی جندئے یک مطلبے استش، ہما مطلب پوائنٹ آف ویو چیزا چاراں۔ و مختلفیں ہما مسئلہ گوں ریلیٹڈ انت یا آئی اجزاء ترکیبی یا آئی محرکات، آوانی یکجا کرت و آوان تجزیہ جائزہ گپت نہ کناں۔ شمے وجہ آوانی اندازہ درا غلط تبا و فیصلہ ہم غلط تبا۔ انچو کہ نوں واجہ کارا کو فیصلہ کرتت، آئی ہمیش ات کہ ما بانک ءَ ریپلیس کنیں و جاگہ ءَ گریں و بلوچستان ءِ تمام چے کہ استیں، حالانکہ مشہوری بانک ءِ گیں، نام ہمائی ایں، لیکن مچی کنی من وتی پشتا و پاور شو بی، لیکن پاور شو نہ بو، تنے جاگہ نہ بو کہ واجہ جہانزیب جمالدینی کہ پارٹی ءِ سیکرٹری جنرل ایں، پارٹی ءِ چی بوتا، سینیٹر بوتا، تئیں کروچ ءَ تدی اودا۔ دگہ رحیم مینگل چی ءَ، تی اوڑے نے نوشکی ءِ ایم پی اے بوتا۔ تدی آ روچ دومی سیکرٹری جنرل ہوں گون واجہ جہانزیب۔ بازیں مردمے گون۔ کہ انو سیکرٹری جنرل ایں، جہانزیب بلوچ۔ ہاں۔ آہون ایں۔ بازیں مردمے، اگاں مثال آئی انتہائی ناکام کو اترا وت ریاست آئی سرا مزن امید داشتہ۔ پرچے کہ ایشی اودا سک ٹو ٹو گپ جتہ کہ سردار انت و اصلی نمائندہ ما تاتگہ درا فارم 47 والا۔ تو اے خان آباد اینکہ نالائق بوتاں کہ ایشی کہ جندے قبیلہ مینگل آر بیا اورتے انگت 50,000، 60,000 مردم بوتہ۔ شہ نوشکے و شہ خاران و شہ کشنگی و شہ جالوان و خضدار و کلات۔ تو گڑا چی سرپد بے؟ فرض کن اے نندانک بو، چچو روچ بند بوتاں، روڈ بند بوتاں، سرکار وت لک پاس اے دیما ہوں کنڈ جے، آ دیما، مطلب یک حسابے یک پہیہ جامے روڈ سرکار و بلاک کو کوئٹہ را۔ گڑا اینکسیں بلاہیں عملاں چہ بعد انگتاں ماہرنگی زی کیسانا در نہ کنگ، یعنی کہ آیانی در نہ کنگ، یعنی آیانی شرطانا نہ منگ ءِ سبب چی ات؟ آیا ایشی پریشر ڈیولپ کرت نہ کو؟ ہاں، نوں گندے اصلی جاگہ ات۔ اصلی گپ ایش انت کہ سرکار ءَ را ہمے امیت ات پچی ایشاں کہ ایشانی ٹاک کہ اشکتگ انت، مختلفیں ٹی وی، ایشاں اکثر ہمے چی کرتگ کہ اصلی نمائندگ آ نہ، آ فارم 47 والا، اصلی نمائندگ ما۔ تو ریاست ءَ موقع دا، آئی تمام قیادت ءَ را گپت، قیادت ءَ را بند کو، تک تنکہ ہمائی بند بئیگ ءِ نتیجہ ءَ مردم گون تہ بئے۔ ایشی باوجود ءَ ایشی 2500، 3000 زیادہ مردم آورت نہ کت۔ حالانکہ سرکار اے ترام بند کرتاں، فلان کرتاں، اے راہان بند کرتاں، یک، مطلب، یک چیئے کریئیٹ کنائیں کہ اے واجہ کار مزنیں طاقت، مزنیں چی، یہ کہ چی چی کاں، لیکن ایشی چی کرت نہ کو۔ تو ایشی ریاست ءَ را ہم مایوس کو۔ ما ہمے خاطرا نسبتاً نام ءَ را گپت کہ نسبتاً ہمین کبو کہ کم از کم لہتیں رو، 20 رو ایشی توجہ ءَ را مخلوق ءِ انگوا و آ کہ پیش ءَ بئیگ ءَ اتنت، انکنٹرولڈ انت، سرکار ءَ کنٹرول نہ بئیگ ءَ اتنت، ہما جلسہ جلوس کہ تیوگیں بلوچستان ءِ شہر شہر ءَ بئیگ ءَ اتنت، آوان چی کرتاں، آوانی موشن ءَ را پروشت بس۔ دگہ سردار ءَ پدا دگہ سردار ءِ بدقسمتی ایش انت کہ سردار ءِ پیش ءِ وڑا مخلوق بیوقوف نہ انت۔ نوں مردم ہست انت سرپد کنوکیں، مردم ہست انت کہ سرپد باں۔ آئی کہ اولی روچ آت سردار ءِ موشن ءَ را مردماں پروشت، گوشتش کہ ڈرامہ کنگ ءَ انت۔ و تمام آئی ہرچی کہ پتاتنت درائینانش محلہ پچ کرتاں۔ تو اے حساب ءَ سردار ءِ تو پورا کوشش ہمیش ات کہ وتی ہمے 2، 2500 مردم ءَ 2 لکھ و 4 لکھ ءِ پیش بداری، بلے آئی پرواز ءِ حساب کتاب خراب بیتاں۔ و ہما اردو والا گوشاں کہ اڑان نہ بھر سکا۔ پدا مرچی پریس کانفرنس، گڈی پریس کانفرنس کہ بوگا، گڑا مرچی ما گوشت شما، مئے کرا مرچی شما کرا بگندے زی بوتا، اودا بلوچستان ءَ، گوں ہمے گوشگ ءَ کہ ما پارٹی ءَ فیصلہ کرتا، پارٹی ءِ سینٹرل کمیٹی ءَ کہ ما اے وتی مرچیگیں ساری ءَ شروع ہمے گپ ءَ رجگ کہ ما مطلب جب تک ما در نہ کرتگاں، ما نریں، ما کفن مارا گوناں اور ما ہر حال، یعنی کہ قول سوگندے دات تو سیاسی کہ ما ہر وڑا کشن نوں رہاں، واپس رہاں۔ پدا گوشی کہ پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ فیصلہ بوتا۔ مطلب، اے ٹیم کہ احتجاج کال بو، ادا پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ ذکر مان نیستا، اور اے ٹیم کہ اسمبلی ءِ استعفی دا، مطلب، اودا ہوں پارٹی ءِ سینٹرل کمیٹی ءَ جستے نہ کرتگ تو کرتگ تے۔ نوں ادا پارٹی نام آئی کنگ ءَ مرچی۔ بابا، اے واجہ کارے، اے ہرچی کہ خرابیں کار کن، آ پارٹی نام ءَ کن۔ و ہرچی کہ جوانین اگہ کارے بی وتی جندے ءَ کنت۔ و اے کہ انچو کہ تہ گوشت، بالکل تو وتی سوالے تہا تئی جواب است کہ تہ استعفی دات، پارٹی ءَ را سوج نہ کو۔ پارٹی ءَ دوارگ ترا اختیار دا کہ اے ایم پی اے اجازت چے کناں، بننداں، مننداں، برونت، ہمے پوسٹاں وتی الیب دئیاں، مدئیاں، تہ دوارگ پارٹی ءَ را دا، پارٹی ءَ دوارگ تئی نیمگ ءَ کجا تہ فیصلہ کن۔ و تہ تننگا اے فیصلہ کنگا نہ۔ و ادا نواب صاحب ءِ یک گپ یاد آیگا، نواب خیر بخش مری ءِ۔ آئی گوشی کہ اے انتہائی منافق آں، اے خود غرض آں، اے کشتیانی سوچگ ءِ گپ جناں، بلے آ نیمگ ءَ ربڑی ئیں کشتی اش وتی دست ءَ داشتگ۔ نوں تہ اے واجہ اختر مینگل قومی اسمبلی ءَ را استعفی داتہ۔ تئی واجہ لوکل گورنمنٹ ءِ تئی درا چیئرمین میرمین چیا نشتگ انت؟ تئی صوبائی اسمبلی ءِ ممبر چیا نشتگ انت؟ ادارہ و ہمے پاکستان ءِ ادارہ ہمیش انت۔ و شمے انتخابی پروسیس ءَ گوستہ و آتگ انت کہ تو گوشے کہ دھاندلی زدہ و ناکاراں تو آ اودا چی کن؟ اگہ تک دراتگ ئے، تک پارٹی سربراہ ئے، تہ چیزے کرت نہ کو، گڑا آ جال ءِ تئی ممبر یا تئی پارٹی کارکن چی کرت کن؟ مطلب ایش کہ آ نیمگا انچو پیش داری کہ من کشتیان سوتگ گون ایشی من گون نوں۔ و اے نیمگا تہ گون ئے، نشتگ ئے۔ و دگہ ہم چیزے کہ اے نوں تیاری آں کہ ہمے نیام ءِ تہا 1.5 سال ءَ 2 سال ءَ پد بوتگ کہ الیکشن باں و دوارگ مارا کاراں۔ و تنا وخت ما یک پریشر بلڈ کنن تانکہ مردکار حکومت ختم بی، بقول آوانی فارم 47 والا۔ اے ختم بی گڑا یک انتخابات کنن ما دوارگ کائیں۔ اگر تو گوشے کہ ما استعفی داتا گڑا دوارگ الیکشن ءِ تیاری چیا کنے؟ نوں کایاں بی وائی سی نیمگا کمو کہ ہمے کریک ڈاؤن بوت، کریک ڈاؤن چہ پد پدا اے موومنٹ ات، اشتر ما گپ کرتاں ایشانی، ایشانی جلسے ہلاس بوگ ءِ سبب چہ۔ بلے دگہ جستے منی ایش انت کہ بی وائی سی ءِ جوڑ بوگ اور پدا چو محکم بوگ، اے شمئے چماں آیا اے اتفاقی یا کہ ایشرا جوڑ بوگی یا کہ زرمبشتے ایش؟ و مردمانی باور کنگ ءِ سبب چی انت؟ چوشیں شمس جان کہ اے وڑیں تحریک وت جوڑ نہ باں، ایشاں وقت جوڑ کن، ایشاں حالت جوڑ کن۔ و بی وائی سی بالکل وقت ء جوڑ کنوکیں۔ بی وائی سی ء را وقتا جوڑ کرتا و ڈاکٹر ماہ رنگ ء وقتا لیڈر کرتا۔ ڈاکٹر صبیحہ را یا گلزادی را یا ہرچی کہ ایشانی ہمراہ و شاہ جی، ایشانا وقتا جوڑ کرتگا، ایشانا حالتاں جوڑ کرتگا، ایشانا ایشانی خواری ء جوڑ کرتا۔ و ایشانی سرا کہ تہ بھروسہ ء گوشگ ء، آ بھروسہ ایشانا انچا نہ رستا۔ ایشاں پرے بھروسہ ء لٹ کٹ وارتا۔ پرے بھروسہ ء بلا بلائیں آفر منع و مکن کرتگ۔ انوں نہ مشکنگ ء اشکتہ بلکہ نیوزانی تہ آتک کہ بانک ء را آفر کنگ بوتہ، ترا وزیر اعلیٰ ء کناں، برو الیکشن ء بوشت بلوچستان ء، ترا وزیر اعلیٰ ء دیاں۔ یا دگہ منی نزدیک ہمیش کہ اگاں بوشی کہ من پاکستان ء وزیر اعظم کنے باندا تیار باں۔ تو ایشی باوجود ء، اے وڑیں مقبولیت ء باوجود ء، ایشی بابا منا ہچ ضرورت نہیں، منا ہما مردمانی کہ گار انت، ہما گارینانی منا ڈس و نشان ات دے۔ تو اے خلوص انت، اے لالچ نہیں۔ ایدگہ کہ ہر چیزے کرتگش و کنگا ہیں، مئے ایدگہ ہرچی کہ لیڈرشپ کہ نوں وت ریجیکٹ، وت ہم گوشاں برے برے کہ نوں مخلوق مئے دستان انت و شما شتہ، آئی وجہ اے نہ کہ مخلوق ء شیشانی شکل ء بد کیت، شیشان شتگ۔ اصلا مخلوق شیشانی کردا، شیشانی بے عملی ء شتہ۔ و آئی کہ مقبولیت رستہ آئرا، آئی شہ عمل ء رستہ۔ آ ہر گپے کہ جتا، آئی سرا اوشتاتہ۔ و زی کہ کریک ڈاؤن آوانی سرا بوتہ، ہم ہمے گپے سرا کہ آوان ہما گپے سرا اوشتاتگ کہ یہ مردمان شناخت کنائیں۔ و یہ مسئلہ کہ یہ واجکاران یہ 20 روچ کہ دھرنا دات و چوگان اش کو، یہ 20 روچے تا ایشانی ہمیش ات کہ یہ مسئلہ سرا ہچ گپ مہ بی۔ و واقعی یہ مسئلہ سرا گپ نہ بو۔ تو یہ ہما چیزاں کہ ایشاں وقتے کہ لیڈر جوڑ بی، تو آئرا وقت و حالات کہ جوڑ کناں، آ گڑا ہما حساب ء بی۔ و یہ ہما حساب ء جوڑ کنوکیں۔ ایشا انچو کہ گوشے کہ انی رنگ داں، تو آ یک گشتاں درشگ بی۔ شہ درشگ ء پد گڑا رنگ داں۔ ایشانا ہما ظلم زوراکی کہ ریاست ء کرتہ بلوچ قوم ء سرا، و ہما احساسے کہ ایشانی تھا ودی بوتہ، و ہما احساسے کہ تیوگیں قوم ء تھا انت، ہما احساس ء ایشانا لیڈر کرتہ۔ و ہما احساسے کہ مردم گندگا انت ایشانی تہا کہ ایشان ء دگہ ہچ لالچ نی۔ آ مردم شمس جان سک بے وس انت۔ آوانی کہ مردم 10 سال، 5 سال، 20 سال گار انت۔ من تو اندازہ جت نہ کناں کہ آ چینکہ بے وس انت۔ آ پراوان ہما چیگہ کشی کہ آپ کہ با مردم ء را دستا گجا دور داں۔ تو مردم سک بے وس انت۔ و اے بلاہیں ایشاں بی وائی سی ء پراوان یک پورہیں امیتے، پراوان یک انچیں کشتی بوتہ، یک آپ ء سر گجے نہ بوتہ، بلکہ پراوان یک مکملیں کشتی بوتہ، ہمے سرپد بوتن کہ گنیشی ہمراہی ء ما آدیم بوت کناں، وتی مردماں سر بوت کناں۔ اے ہما چیزیں کہ ایشان ء سرا اعتماد کنائینتہ و ہما چیزیں کہ ایشان ء لیڈر کرتہ و ہماوانی خلوص تن کہ ہستیں۔ و یک چیزے بالکل باز اہم ہے کہ بایدیں بی وائی سی و ما درستیں بزاناں کہ یہ ہر چینکشے پاکستانی پارلیمان، پارلیمان خلاف نہ، یہ گپا یاد بدارے، پارلیمان خلاف نہ، پاکستانی پارلیمان۔ باندا اگہ بلوچستان بی، انشاءاللہ بلوچستان وتی پارلیمان بی، آ دگہ گپے۔ پاکستانی پارلیمان ء ہر چینکہ کہ یہ دور باں، یہ ہمینکہ محفوظ انت۔ یہ ہر چینکہ کہ نزدیک باں، چاہے ہر کسی شکل ء بی، چاہے خواجہ اختر شکل ء بی، چاہے ڈاکٹر مالک صاحب شکل ء بی، چاہے دگہ زیدی بکری، ہر کسی شکل ء، یہ شہ پاکستانی پارلیمان والا ہاں نزدیک ہر چینکہ کہ باں، یہ مشکوک باں و ایشانی تہا بد اعتمادی پیدا کنگ بی، مختلفیں طریقہ، مختلفیں ذریعہ۔ یہ ہمے وڑا کہ ہستاں، پیور انت، صاف انت، سلہ انت، قوم ایشانی سرا باور کن، قوم ایشانی سرا مکمل اعتماد انت۔ و یہ قوم ء مکمل صحیح وڑیا، پر امنیں وڑیا، پر امنیں ہما جہدے کہ بیگی ات، یہ بالکل ہما کمی ایشان پورا کرتہ۔ و پرے خاطرا ایشان ء شے مردماں دور بیگی، پرچے کہ ایشانی منزل ہر کس زان کہ چی انت، و آوانی منزل ہر کس زانت چی انت۔ و یکے دومی ءَ بالکل متضاد انت۔ اے گپ ءَ بالکل یات دارگی کہ بی وائی سی مروچی پہ ہرچی مردم کہ پارلیمانی سیاست کن، پراوان یک چیلنجے، چیلنجے پرے خاطرا کہ بی وائی سی چیزانی سرا اسٹریس کن، وتی مسئلہاں کہ زوری آئی سرا اوشتی و اے واجکاراں بے عملی کرتا۔ نوں ایشانی بے عملی آئی عمل ءِ تہ ودی بی۔ بے عملی کہ ودی بی، مردم شیشان باں بے اعتبار، شیشان باں دلگران۔ تو اے خاطرا آ مجبوراں کہ یا بی وائی سی میدان ءَ بی یا پارلیمانی سیاستدان میدان ءَ باں۔ اے دوئیں یک جاگہ ہچ ممکن نہ انت۔ پرے خاطرا آ ذہنی صورت ءَ اے گپ ءَ بزاناں کہ ما و اے گوتا برابر بوت نہ کناں۔ آ عمل والا، اے بے عمل ءَ۔ و اے وتی اے عمل کرت نہ کناں۔ ایشانی وتی مجبوری ءَ، ایشانی وتی مفادات ءَ، ایشانی وتی گھنٹہ ءَ، ایشانی وتی پروجیکٹ ءَ، ایشانی وتی پی ایس ڈی پی ءَ، ہزار یک دگہ جنجال ءَ۔ پرے خاطرا اے عمل کرت نہ کن۔ اے عمل کہ کرت نہ کن، ایشانی مجبوری ہمیش کہ بی وائی سی ءَ انچو کہ ریاست لوٹی کریک کن، پروشیت، ٹکر ٹکر کن، اے ہم ہمے خاطر، ہمے چیز ءَ لوٹاں۔ بی وائی سی ءِ سر ءَ کریک ڈاؤن ءَ چہ پد شما بی وائی سی ءِ باندات ءَ چون گندے؟ و ایشی نتیجہ چے در کئے تئی خیال ءَ؟ بی وائی سی ءَ را ہچ چیز نہ بی۔ تنا جاگہ کہ من سرپد بہ بوت کہ ما اینکہ باز چی مہ کنیں۔ لیکن قیادت نوں اوورآل بند ایں، باقی است وارنٹ آں، 3 ایم پی او وڑیں سیکشن ایشانی سر ءَ جنگ بوتا۔ ہچ چی کرت نہ کن۔ بی وائی سی مانا بلوچ قوم۔ بی وائی سی جتائیں چیزے نہ انت۔ بی وائی سی مین بلوچ قوم۔ اگر خدا نخواستہ، خدا نخواستہ انچیں چیے کن کہ ایشانی یہ لیڈرشپ ءَ نقصان دا، و یہ لیڈرشپ ءَ تمام قید و بند و دگہ سزا دا، دگہ مردم درکے آ شہ ماہرنگ 10 سر دگہ سختر بی، شہ ماہرنگ دگہ 10 سر مدلل تر بی۔ پرے خاطرا اے کہ استیں انچو کہ قوما اے تحریک ءَ ماہرنگ ودی کو، دگہ ماہرنگے ہم ودی کا۔ اصلا مسئلہ کہ استیں اے سرپد بیگا نہ۔ مسئلہ ایشیں کہ تا ہما انوائرمنٹ ءَ را ختم نہ کرتا، آ ماہرنگ جوڑ کا۔ ماہرنگ وت جوڑ نہ بوتہ، ماہرنگ یک عامیں بلوچ جنکے بوتہ کہ ونتگ، آئی ہم دومیانی وڑا خواہش ہمے بوتہ کہ جوانیں وانگے بکن، جوانیں نوکری بلگیت، جوانیں گسے ببیت، زاگ بی، فیملی ببیت۔ آئرا انوائرمنٹ ءَ جوڑ کرتہ، اے لیڈر کرتہ۔ اگہ تہ انوائرمنٹ ءَ بدل نہ کنے، دگہ مردمے جوڑ بی۔ انوائرمنٹ ایش انت کہ تہ قتل و غارت ءَ بند نہ کنے، بلوچ ءِ غصہ کم نہ بی۔ تہ کہ استیں مردمانی زیان کنگ ءَ بند نہ کنے، بلوچ ءِ غصہ زیادہ بی۔ تہ کہ استیں لاشانی دور دیگ ءَ کم نہ کنے، آ دگہ مردم ودی کن۔ پرے خاطرا اصلی ایں گپ کہ استیں ہما مسئلہ ءِ جند انت کہ آئی سرا اے تیوگیں 20 روچ کہ واجکاراں دھرنا دا، یک روچے آئی سرا گپ اش نہ جت کہ کجام مسئلہ ءِ سرا بانک ماہرنگ گرگ بوتا۔ تو آ مسئلہ ءَ کہ تنکہ تا ایڈریس نہ کنے۔ آرو ایز اے سیاسی نہ زرتش و ایز اے ننگ و ناموس زرتش وتاں۔ تو آئی اہمیت کم کنگی ات نا؟ اگاں آئی مشن آرا یا کہ ہمگ ڈیمانڈ کہ آئی کرتگ ات، آنش بیارتنت، ایش مطلب ایش کہ گڑا آرا ایز اے سیاسی لیڈر منگ آیاں۔ اے بدنیتی، ہمیشرا تو بدنیتی گوشاں، تاکہ استیں بانک ءِ مقصد ءَ بیان نہ کنے۔ ہما مقصد کہ آئی پرائی خاطر تنے جاگہ راضی کہ منی ساہ رو، منی جان رو، منا فرق نہ کپی۔ تا آ مقصد ءِ گپا نہ جنے، تا خالی ننگ و ناموس کنے۔ ننگ و ناموس ءِ گپ نے، گپ کہ استیں مقصد ءِ گی۔ آئی مقصد ءِ، مردمے کہ ظلم کرتا، جبر کرتا، اے گرگ بہ انٹرنیشنلی ہرچی کہ پاکستان دستخط کرتا، تمام قانون آوانی پاسداری ءَ بکا۔ تا اے گپ ءَ را نہ جت۔ تا اے گپ ءَ را نہ جت کہ اے مردم کہ گار بوتگ انت تو ایشانا چے کرتا، ایشانی ذمہ داری پاکستان ءِ سرا، ریاست ءِ سرا۔ تا اے گپ نہ جت۔ تا اے نہ جت کہ اے مردم کہ 34 انت یا 35 ہرچی کسا ایشانی آئیڈینٹیفیکیشن بہ بیت۔ تا اے گپ نہ جت۔ تا اے ہم نہ گو کہ ایشانی ڈی این اے بہ بیت۔ تا اے تننگا اے نہ گوشت تا 4.5 سال کئی عمران خانی اتحادی بوتے۔ تا پرچی یک مردمے تی آ دور ءِ تا چین آئیڈینٹیفیکیشن نہ بوت۔ یک ڈی این اے نہ بوت۔ تہ باید ایشرا قانون ءِ تہ بیاورتیں، ہرچی کہ بلوچستان ءِ تہ گاریں مردم ات، تمامانی ڈی این اے کنگ بی و اے مردم کہ اوانی رشتہ دارانی و اے کہ لاش انت، قبر کنگ بوتگ انت، نامعلوم، اے تمامانی ڈی این اے کنگ بی، میچ کنگ بہ بند نہ بہ۔ تہ یک کاری نہ کو۔ خالی تہ 6 ماہ سر کاتے یک بیانے دات، تقریرے کرتے، پدا دوارگ شتے۔ 6 ماہ واسطہ 4 ماہ گار بوتے، پدا دوارگ کاتے یک جلسے کرتے، ہمے وڑے 4 سال ات پورا کو۔ ٹوٹل سیکن 7 8 انچے تقریر کرتا بس۔ تو ہمے چیزا کہ استیں، بی وائی سی ءَ را شیشان تقویت داتا و بی وائی سی ءَ را مردمانی تہا مقبول کرتا۔ دگہ یک گپ ایش انت کہ ما کمو چیزاں چاراں، ہمے احتجاجانی حوالے ءَ، پروٹسٹانی حوالے ءَ، گڑا ہر وھداں احتجاجاں، پروٹسٹاں کہ بلوچ ءَ پہ زور وتی حق ءَ را، یعنی پاکستان ءَ ہچبر بلوچ ءَ را حق نہ داتا۔ اگاں جاگہے جاگہے چیزے بوتا و لچکے، گڑا بلوچ ءَ وت پہ طاقت ءِ سرا کرت۔ مثال ءَ من ترا دیاں، فرض کن ڈاکٹر اللہ نذر ءِ دوران ءَ کہ اللہ نذر گوں سنگتاں گرگ بو، بند بو، مزنیں پروٹسٹ احتجاج ایشا بوتا۔ پدا چیئرمین عزیز ءِ دوران ءَ بھی انچوش کہ یلہ بوتاں۔ پدا تو نواب خیر بخشی ءَ تو چارے، آئی ہم گرگ بوت و شریں وڑی احتجاج بوت تو ہر دو دیم آ ہم مطلب گیشتر پریشرائز کرنے پر حوالے چہ در کنگ بوتاں۔ انی کہ اختر مینگل کہ وتی پروٹسٹ اعلان کہ کرتگ ات ہمے احتجاج ءَ گا، گڑا ایشرا بازیں مردماں سپورٹ کو، ایون کہ سیاسی پارٹی بی این پی عوامی ءَ یا کہ ایدگہ سرداراں لہتیں، لہتیں قبائلی مردماں اود ءَ، بیزنجو، سوری، بگٹیاں، شازین مری و گوہرام بگٹی و آیاں و گوشت و پدا ادا جماعت اسلامی والایاں بھی گوشت و آیا اے جوانیں موقع نہ کہ بلوچ درہا چو یکجا بوتن اتاں اور وتی حقانی دفاعش بکرتیں؟ سیکا گوں اختر ہمے وڑ بو کہ اختر گوں نواب اکبر خان بگٹی کرتت۔ ایشرا گوشن مکافات عمل۔ اے تمامان انچو کہ واجہ اختر ءَ گو کہ ما سیاسی بیان داتا، ما سیاسی مردم، سیاسی وڑا جہد کنی، ایشان ہمے وڑیں سیاسی وڑ کو۔ گپ جت یک کہ یک مردمے نہ دا۔ نو اگاں من سرا مالا عرض کو کہ دگر ءَ بل، اختر جندے وتی قبیلہ ءِ مردم بیارتے ہم 40 50 ہزار مردم آورت۔ یک پارٹی انچ ہورک ءَ بیان دیگا ہر کس کن، آئی بیان دا کہ بھئی بگٹی کو مت مارو، بگٹی کے خلاف جو آپریشن ہے وہ غلط ہے، پر ایشی چی بی؟ تو ایشی ہم ہمیں ڈاکٹر مالک صاحب زیاں درائیں نہ گوش کہ بھئی باز جوانیں کارے، باز شریں، بلے شد دیما ما ہچی کرت نہ کن۔ شازین یا دومیانی کہ تو شر کہ وتی وڑا و پدا درائیں سرپد بیگا اتاں۔ ما بازیں مردم پوہ نہ باں، اے سیاسی مردم وتا زانگا اتاں کہ اے واجکار، اے مئے طاقت انچو کہ بی وائی سی اے طاقت ءَ وتی نام ءَ شو کنگ لوٹی، وتی پاور شوئی کنتے۔ ما کہ برویں مئے روگا ہم وتی پاور شوئی کنتے۔ پدا سرکار ءَ را کہ داد و گپتی بی، حساب کتاب بی، گمائی کنتے، ما آئی پدا ءَ باں۔ ایشرا ہچ کس نہ لوٹی۔ ہمے خاطر ءَ آوانی حمایت ہرچی کہ است ات، آ زبانی ات، زبانی جمع خرچ ات۔ انچو کہ واجہ اختر مینگل گوں نواب صاحب ءَ کرت ات، سیم اے مردماں گوں اختر مینگل کو۔ کس گونی ہمراہ نہ بوت۔ ہمے خاطر ءَ تو اے ناکام بوت۔ ہمے خاطر ءَ ریاست ءَ تمامیں کوششاں باوجود کہ کامیاب بہ بیت و اے ڈاکٹر ماہرنگ ءَ ریپلیس کن، بلے ایشی کرت نہ کو۔ و مردم ہم ایشی وجہ ایش انت کہ مردم گیشتر سرپد اتاں کہ لیب کنگ ءَ و مارا رد ءَ، باندا ہمے ہرچی کہ حمایت ایشرا زوری ووٹ ءِ صورت ءَ کیش۔ اچھا، گڈ سر یک جستے ہستیں کہ تو پیسر ہمے گپ پر جت کہ ماہرنگ پاپولر بوگ ءَ اور ایوارڈ ءَ نوبل انعام آئی نام مان گوں، پدا ٹائم میگزین ءَ 100 مشن ءِ تہ گوں، پرسنانی تہ گوں نہ گوں۔ تو جست اش انت کہ ریاست مدام ہر وہداں ڈاکٹر ماہرنگ ءِ سر خاص کر بی وائی سی ءَ را گوں سلاہ بندیں مردماں ان ٹچ کاں، حالانکہ آیاں وتی بار بار داتا کہ جسٹیفیکیشن یا کہ ما ہمے قانون ءِ تہا ایں، ہمے پاکستانی اسلام آباد ءِ سپریم کورٹ و عدالتانی نیمگ ءَ شتاں، مرکز ءَ شتاں، پاکستان ءَ منت کہ مرکز ءَ شتگ اتاں۔ اودا گڑا اگہ ما منتر شو کوہ شتگ اتاں یا کہ اے دگہ جاگہ آں، گڑا انگت ایشان گمایاں لنک کنگ ایش آیا ماہرنگ ءَ چہ مردمانی دل ءَ چہ دور کنگ، یک ترسے کنگ کہ اے واقعی کوہ لنک ایں یا کہ ایش پشت ءَ دگہ مقصدے ہا، دگہ چیزے؟ سر، اے پاکستان ءِ چالاکی، پاکستان اینکس زان کہ سرمچار گردنت و شہرانی تہ تقریر کن، کس چہ نہ گوشی۔ سرمچارانی خلاف اگاں چی کن، گوشی کہ آئرا کہ لنکی کنت، مردمانی دل شئی خراب نہ بی۔ اے اصلا پاکستان ءِ چالاکی پرے خاطر بار بار آئرا اے ہم گوشن کہ تا اے کہ جعفر ایکسپریس یا دومی کلات ءِ واقعہ بوتہ، ایشانی مذمت ءَ کا، بی ایل اے براہ راست مذمت ءَ کا، فلانا کا۔ تو آئی مقصد یکے، یک مقصدے ایش انت کہ اودا کہ بانک ءِ نام آتہ انٹرنیشنلی یا کہ نامینیٹ بوتہ، اگاں یک ملیٹنٹ وڑیں آرگنائزیشن ءِ حمایت ءَ کنت تو آٹومیٹیکلی آئی نام شودہ خارج بی کہ یک انچیں ملیٹنٹ آرگنائزیشنے کہ آ امریکہ ءَ را بین کرتہ، بازیں ملکے اگاں بین کرتہ و چیک ما امریکہ صحیح ہے کہ امریکہ بین کرتہ، تو اے وڑیں ملیٹنٹ آرگنائزیشن کہ تا آئرا جوڑینے، آئی آٹومیٹیکلی انسانی حقانی باروا کہ جد و جہدے کنگا ایں، آ مشکوک بی۔ یکے۔ دومی ایش انت کہ بانک ءِ جنگ ءِ کار آسان بی۔ پدا مثال کہ اگاں آئرا گوشیت آئی چیا کاں، آئرا چی کاں، مذمت ءَ کاں۔ اگر بانک آئی مذمت ءَ کاں تو بلوچ و زانن کہ آئرا مجبور کنگ بوتہ، پہ مجبوری آئرا گوشن کہ تو مذمت کاں، تو آئرا نہ گوں جنگ ءِ کارے است، نہ ایشی تہا یک قسمیں رولے است۔ بلے آئی کہ مرچی مذمت ءِ بیان ءَ ردا باندا پاکستان آئرا وت جن۔ و ناما کن کہ بھئی بی ایل اے ناراض بوتہ، بی ایل اے مخالفت کرتہ، ہمے خاطر بی ایل اے جتہ۔ اے آئی جنگ ءِ خاطرا راہ ہموار کنگ ءَ پچ ریاست ءَ را نوں انچو گپتہ کہ ریاست ہچ مطلب چانس نے کہ بچگ ءِ۔ آئرا باز غلط گپتہ، پرچے کہ آوانی مطالبہ باز آسان انت، باز دنیا ءِ تمام قانون انت چی انت کہ بابا شمئے مردماں غلطی بوتہ تو وتی قانون ءِ مطابق آوان سزا بدے۔ اے وت آ ملک ءِ قانون ءِ منگ ءِ دومی نام انت۔ تو ایشی جواب آئرا گوں ملیٹنٹ ءَ لنک کاں یا چی کاں، آئی وجہ یکیں مقصد ہمیش انت کہ انٹرنیشنلی ہما انسانی حقانی باروا کہ آئی یک جہدے و آ قابل قبول بیگ ءَ انت۔ تو ہر وقت کہ آ چشیں یک ملیٹنٹ آرگنائزیشن ءِ یک عملے حمایت ءَ بکن تو آٹومیٹیکلی آئی انسانی حقانی باروا کہ جہد انت آ مشکوک بی۔ تو آ کہ مشکوک بوت، پاکستان ءِ سرا آ وڑیں پریشر آت نہ کن کہ پریشر آیگی یا آؤکیں وقتاں بوت کن بیت۔ پرے خاطر آ آئرا گوں اے ملیٹنٹ آرگنائزیشن ءَ نزدیک کنگ لوٹی، پیش دارگ لوٹی۔ آئی یک مقصدے صرف اور صرف ہمیش کہ ہما انسانی حقانی میدان ءَ کہ آئی جہدارا زرتہ، اے جہدارا گوں پاکستان ءَ ہچ نہ جواب است و نہ پاکستان ایشرا کریش کرت کنت۔ تنے جاگہ مئی انفارمیشن است، من نزانیں کہ چین کچین، مارا اے انفارمیشن رستگ ات مختلف وتی ذریعہ کہ ایشان محلہ ایک اختری کہ جلسہ جلوس آتگ ات، ایشانی محلہ فیصلہ ہمیش ات کہ اے جلوس کئی شارع تا پتری و اے حملہ کاں چیتا ادہ جیل ءِ سرا، ادہ جیل ءِ سرا کہ حملہ کاں پہ مارنگی پچ کنگا۔ تو آ کہ ہر وخت کہ حملہ کنن، اے تا بی بگدڑ، ما اردو والا گوشن نا، جنوکا پروشگ بے۔ ہمے دوران تا بی وائی سی قیادت تا جنن۔ نو پدا دومی انچیں چی بوتگن کہ آواں گوشت، بابا، اے اگہ اے وڑ کن، آ نو انٹرنیشنلی آ سک ٹوہی فگرے۔ و آ کہ استیں پہ نوبل انعام ءَ نامینیٹ ایں۔ اگاں آئرا نقصانے رس جیل ءِ تہا، چاہے آئرا شہ ڈنا آؤکیں ہجوم ءَ جنت یا تہا جنگ بی، ہر وڑ بی، آئی جواب دہ پاکستان ایں۔ پرے خاطرا اے کار ءِ جند پہ ما سک گران کپیت و ایشی گوں ما جواب دات ما نہ کناں۔ پدا پہ ما مشکل بی، پدا پاکستان ءِ حالت نوں وت تا زانے کہ انٹرنیشنلی سک خراب ایں۔ شانی بگا چین برے پریشرائز کرتہ، شانی بگا امریکہ برے ناراض ایں۔ و ہچ مطلب آئی دوئیں سنگت انت، دوئیں سنگت آئی سرا مشکوک انت۔ ملکی حالت وت مخلوق ءِ دیما انت، اقتصادی طور ءَ تباہ انت، سیکورٹی حوالہ تباہ انت۔ اگاں اے وڑیں کارے بہ بیت تو آئرا تباہ کن۔ تو ہما دومی گروپے کہ آوانی تا انچکا عقل بوتہ و آئی چی کتہ کہ بھئی ایشی جواب ءَ ما دات نہ کناں۔ تو اے کار کنگی نہ۔ تو آ مردکار کہ دارگ بی، یک وجہ ہمیش ہم است کہ اولی ہمیش ات کہ ایش کئیت ادا، اے بگدڑ بی، ہمے دوران ءَ اے مردم جنائینگ باں۔ نوں کہ اگاں جنگ بو، پدا گوں ما جواب نی۔ تو جواب ءِ نیستی ءِ وجہ ءَ یا ہما نامے کہ ماہرنگ بلوچی کٹتہ، ہمائی ءَ را بچائینتہ فی الحال۔ تو اے وڑا آئی، مطلب، نیت گوں اختر جان ہوار پہ بلوچ ءَ جوان نہ ات، بلے خدا انت کہ برے برے مردم ءِ دشمن ءِ دل ءِ تہ ءَ خوف ءِ طاری کنت و ہما عمل ءَ نہ کنت کہ پہ کنگ ءَ مطلب ترکاتگ یا تیاری کرتگ۔ جی، منتوار حافظ صاحب تئی، مئے وہد ہم دا پورا بوت، لک لک منت شمارا سرپدی دا۔ جوان۔